السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙی میزبان کائنات ملک تے تساں ݙیہدے پئے ہو سرائیکستان ٹی وی۔ سئیں، کیا حال چال ہے؟ اڄ ساݙے نال ہک نوجوان خوبصورت شخصیت موجود ہے جناب، انہیں دا تعارف کریندی ہاں۔ انہیں دا ناں ہے ملک گوہر جمال ایڈووکیٹ صاحب، اور جناب اے ماہر قانون دان ہن اور ہیں وقت ساݙے نال موجود ہن، لیکن اساں انہاں کوں قانونی جیڑھے ہن مسائل دے اتے اوندا حل جیڑھا ہے او نیکسٹ انشاءاللہ پروگرام وچ ݙکھلیسوں۔ لیکن ہیں دفعہ اساں انہاں کوں دعوت ݙیندے پیوں کہ جناب ساݙے جیڑھے یوتھ ہے، جیڑھے ساݙے نوجوان ہیں، جیڑھا کہ 70% پاکستان دی آبادی دا حصہ ہے اور جیڑھا کہ سیاست وچ گہری دلچسپی وی رکھدن، نظر وی رکھدن، ڈسکس we کریندن تے سیاست دے جیڑھے مہرے ہن، انہاں کوں جیڑھے نا اڳوں وی ٹریندے ٻیٹھن، لیکن او آپ ٻہوں پچھوں ہن۔ تے آؤ انہاں کوں پچھدے سے۔ جناب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے تہاݙے؟ الحمدللہ، سب خیریت۔ اچھا، گوہر جمال صاحب، تساں اساکوں اے ݙسیسو کہ ہک نوجوان، یعنی کہ ساݙا جیڑھا کہ سرمایہ ہے ساݙے پاکستان دا، ساݙے فیوچر ہے ساݙے پاکستان دا، تے عمران خان دے نال انہاں دا ٻہوں وݙا حصہ ہے انہاں دی حکومت کوں آنݨ دا۔ تے لیکن اساں اے ݙٹھے سے کہ جتنے وی جلسے ہن، جلوس ہن، یوتھ اڳوں اڳوں کھڑی ہے، یوتھ اپݨے لیڈریں کوں مونڈھے تے چائی کھڑی ہے۔ لیکن جیڑھے حکومت بݨاوݨ دی واری آندی ہے، جیڑھے الیکشن دا سیزن ہوندے، اوندے وچ انہیں نوجوانیں کوں اگنور کیتا ویندے اور پراݨے چہرے ہن جیڑھے، ٻہوں پراݨے چہرے، جیڑھے گھسے پٹے چہرے ہن، انہاں کوں ٹکٹاں ݙتیاں ویندن، ایم پی ایز they, M N as the, انہاں کوں عہدے ݙتے ویندن۔ تے ہیندی کیا وجہ ہے؟ یوتھ ہیں حوالے نال کیا سوچیندی ہے؟ پہلے تے ٻہوں شکریہ، تساں ٹائم ݙتے۔ جی۔ الیکشن پوائنٹ آف ویو دے نال اگر تساں کہیں چیز کوں ݙیکھو نا، ݙو چیزاں ہن۔ ہک ہوندے کینڈیڈیٹ، ٹھیک ہے، ٻیا ہوندے الیکٹیبل، جیڑھے سارے پاسے پچھلی گورنمنٹ وچ ہی چیز کوں بڑا اوپنلی ݙٹھا ڳیا۔ اگر اساں ٻئے پاسے دے کہیں وی حلقے کوں نہ ݙیکھوں، صرف اور صرف اپݨے جامپور دے حلقے کوں ݙیکھوں، جامپور دے وچ نوجوانیں کوں ٹکٹس ݙتیاں ڳیاں ہن۔ راجہ صاحب کوں وی ݙتی ڳئی، گگن صاحب کوں وی ݙتی ڳئی، مرزا صاحب کوں، ٹھیک ہے۔ تے ہوندے بعد جیڑھا ہوندا رزلٹس اساں ݙٹھے ہن نا، او تھوڑے جیہے انکریجنگ کوئی نہ ہن۔ کیونکہ جے ٹائم جامپور دی تحصیل دے وچ پی ٹی I نے اپݨی بنیاد رکھی، اوندے یوتھ ہی ہئی جئیں انہیں کوں ٹیک اوور کر کے، ٹیک اپ کر کے تے اوکوں گھن تے ڳئے۔ لیکن ہوندے رزلٹس دے وچ اے ہا کہ بھئی اساں او جیڑھی پارٹی ہے نا، انہیں سیٹس نہیں ݙٹھیاں۔ ٹھیک ہے، ایویں ہی میں مطلب ایرڈ یونیورسٹی دے وچ پڑھدے رہ ڳیا، ڈھیر سارے ساݙے دوست ایرڈ توں پڑھدے رہ ڳئے میرے ٹائم دے وچ۔ ہوں ٹائم تے اساں اتھیں اکٹھے ہوندے سے بیک ان 2010 ٹو 2014۔ اچھا، اتھاں جیڑھا پی ٹی I دی اسٹوڈنٹ ونگ ہئی نا، اوندے وچ ہک لڑکا ہا چوہدری ارسلان، او بڑا کلوز ہے ہیں ٹائم عمران خان دے۔ اچھا، عمران خان نے اوکوں وی ٹکٹ ݙتا نارووال توں۔ تے اساں سارے انہیں کوں بڑا اپریشیٹ کیتا، سارے سینئر اساں بڑے خوش تھئے کہ بھئی ایم پی اے دا ٹکٹ مل ڳیا اوکوں۔ ولا ہوں ٹکٹس ریوائز کیتیاں، ٹھیک ہے، ولا انہیں الیکٹیبلز کوں ٹکٹس ݙتیاں، جنہیں انہیں کوں سیٹاں کڈھ کے ݙتیاں، ٹھیک ہے۔ یوتھ، ݙیکھو، تساں اپݨے آپ کوں کہیں چیز واسطے کیپیبل کریندے ہو کہ جناب میں جو ہے نا اے علم چا سڳداں، آیا میں ہوں چیز واسطے کیپیبل ہاں وی سی یا کائنا؟ آکھ تے میں ݙتے، نعرہ میں مار ݙتے، ٹھیک ہے، میں او چیز کر وی سڳداں یا کوئی نہ؟ او ینگسٹر جیڑھے سیٹ کڈھ سڳدن، انہیں کوں اگر اگنور کیتا ونڄے تے میرے خیال ہے اے ہنیں دا نقصان وی ہوسی، ہنیں دا استحصال وی ہوسی، ٹھیک ہے۔ اگر صرف اے خواہش ہووے کہ جناب اساں اے چیز کر سڳدے ہیں، اساں کرنی چاہیدی ہے، لیکن کیپیبل کوئی نہ سے، مطلب میرے خیال ہے کوئی اعتراض نہیں بݨدا۔ ہݨ تساں ہیں ٹائم دے جیڑھے الیکٹیبلز ہن، ہنیں توں علاوہ الیکٹیبل اگر پیدا تھی ویسی، ٹھیک ہے، ولا وی اوکوں اگنور کیتا ویندے، او میرے خیال زیادتی ہوسی۔ رادر دین کہ اساں کہیں وی مطلب راہ ویندے بندے کوں آکھوں، یار توں نوجوان ہی، تیں بڑے زبردست جلسے کیتے ہن، تیکوں ٹکٹ ملݨی چاہیدی ہے، ٹھیک ہے، تیکوں ٹکٹ نہیں ملدے، نقصان تھیسی، نقصان تھئے یا کہیں تیرا حق ماریا ڳیا، میرے خیال ہے تھوڑا جیہا انڈیو ہوسی۔ میرا اوپینین ہے، مطلب ڈس ایگری کیتا ونڄ سڳدے ہیں۔ ٹھیک۔ اچھا، اساں کوں اے ݙسیسو کہ اساں جیڑھا نا مسائل دے وچ گھردے ویندوں، عوام جیڑھی ہے نا جو بیچاری پسدی پئی ہے، لیکن تبدیلی، جیویں کوئی آہدن کہ تبدیلی کیوں نہیں آندی؟ تبدیلی کیا چیز ہے؟ یعنی کہ ساݙے اپݨے اندر دی ہے یا اساں لوکیں کوں تبدیل تھیندا ݙیہدوں یا ساݙے سسٹم جیڑھا ہک سسٹم، کرپٹ سسٹم ہے، جیڑھی اتے تک ایکسرسائز چلدی پئی ہے، اے کیا ہے؟ مطلب ہوندے چ اساں آپ، اساں عوام کتنی فیصد مجرم ہے صحیح چیز دے؟ میڈم، میں اگر پرسنٹیج اگر مجرم ہوݨ دی اگر میں کڈھاں تے، او اساݙی جیڑھی پرسنٹیج ہے نا، او 100% ہے۔ ہوندی ریزن کیا ہے؟ ٹھیک ہے، ہوندی ریزن اے ہے کہ اساݙی کنٹریبیوشن کیا ہے؟ اساݙی کوئی کنٹریبیوشن کوئی نہیں، ٹھیک ہے۔ اساں 0% کنٹریبیوٹ کر کے 100% ایکسپیکٹ کریندے ہیں، ٹھیک ہے۔ اساں ایجوکیشن کوں صرف اور صرف جاب سیکنگ واسطے رکھیا ہویا ہے، ٹھیک ہے۔ ایجوکیشن کوں اساں مطلب اپݨے نالج بلڈنگ واسطے کوئی نہیں رکھیا ہویا، ٹھیک ہے۔ اساں مسائل دے وچ گھردے ویندے سے، ساݙی کیا کنٹریبیوشن ہے؟ میں مثال دے طور تے میں ہک لائر ہاں، ٹھیک ہے۔ اچھا، میکوں میری ڈھیر ساری اسائنمنٹس ہوندے ہن ڈیلی بیسس اتے، ٹھیک ہے۔ اچھا، میرے جیڑھے کلائنٹس ہن، انہیں دی میرے کول ایکسپیکٹیشنز ہوندے ہن کہ رائٹ 8 وڄے نا میں کورٹ روم دے وچ پریزنٹ ہوواں، ٹھیک ہے۔ اور جیڑھا میرا ڈیکورم ہے نا، او وی میکوں ایہو الاؤ کریندے کہ 8 وڄے I have to be seated on my seat there in the court، ٹھیک ہو ڳیا۔ اچھا، میں نہیں آندا، میں لیٹ آوندا، میں لنگر آن کریندا، میں اپݨے مطلب جیڑھے آفس وچ ہن، میں انہیں کوں آہدا تساں کم ݙیکھ گھنو۔ اچھا، اے میری مطلب جیڑھی کیپیسٹی ہے نا، اے ہوندی کرپشن ہے۔ ٹھیک ہے، میں 100% کنٹریبیوٹ نہیں کردا پیا۔ ولا میں کیویں کہیں کولوں 100% ایکسپیکٹ کر سڳدا؟ ساݙے معاشی حالات خراب ہن، میرے معاشی حالات خراب ہن، تے او میں خود ہی ٹھیک کر سڳدا۔ میں سوچ نہ پروڈیوس کراں، میں کہ جناب گورنمنٹ میکوں ݙیسی تے میں اپݨے ٻالیں کوں چا کے ݙیساں۔ نہیں، کوئی کہیں کوں چا کے نہیں ݙیندا۔ او انگلش دی ہک بڑی مشہور پروورب ہے کہ the only helping hand is at the end of your arm۔ صرف تساں ہی ہو جیڑھی اپݨی مدد کر سڳدے ہو۔ ݙیکھو، تساں ووٹ دے تھرو چینج پروڈیوس کر سڳدے ہو۔ تساں ہنے لوگیں کوں ووٹ نہ ݙیو جیڑھے تہاکوں، مطلب، تہاکوں او نہیں کریندے پئے، او مطلب ایویں سمجھو کہ اپروچ نہیں کریندے پئے یا تہاکوں، مطلب، رسپونڈ نہیں کریندے پئے۔ تساں او کم نہ کرو جیڑھا تہاکوں ریٹرنز نہیں ݙیندا پیا۔ تساں او بزنس نہ کرو جیڑھا تہاکوں ریونیو نہیں ݙیندا پیا۔ میرے خیال اے سارا کجھ ساݙے اپݨے تے ڈیپینڈ کریندے، اپݨی چوائس ہے۔ ݙیکھو نا، ساݙے جیڑھے حکمران ہن نا، او ساݙے دے وچوں ہی بݨدے، ٹھیک ہے۔ ساݙے قرآن پاک دے وچ وی ہی چیز the indication ہے۔ تے اساں کہیں ٻئے کوں کیویں بلیم کر سڳدے؟ We can't blame any body else. اچھا، سر کوں آخری سوال پچھوں کہ جناب، کیا تہاݙا ارادہ ہے سیاست وچ آوݨ دا؟ اگر ہے تاں تساں کیڑھی سیٹ تے آوݨ چاہسو؟ میرا ارادہ وی ہے اور ڈھیر سارے دوستیں دے نال وی ڈسکشن رہ ڳئی ہے۔ پاسٹ سے اساں بڑی ہک ایکٹیویٹی ساݙی چلدی رہ ڳئی ہے۔ تے انشاءاللہ اوکوں فردر کنٹینیو وی کریسوں۔ تے اوندے وچ وی مطلب کیڑھے لیول تے کنٹیسٹ کرنے، مطلب کیڑھی کیپیسٹی دے وچ کنٹیسٹ کرنے، او ساریاں چیزاں انشاءاللہ دوستاں دے نال مشورے دے نال ہی چلسوں انشاءاللہ۔ کیونکہ کوئی وی تساں سٹیپ گھندے ہو نا، تساں اکیلے کہیں وے ہوندے رہندے، ہک ٹیم ہوندی ہے نا، تے تساں ٹیم دے نال بیٹر موو کر سڳدے ہو۔ اگر دوستیں دے نال، ٹیم دے نال کوئی اچھی پازیٹیو ڈسکشن تھیندی ہے، کوئی بیٹر سیٹ دے اتے کنٹیسٹ کرنا پوسی تے ویل اینڈ گڈ، انشاءاللہ حاضر ہوسوں۔ اگر کوئی ریلیٹیولی مطلب کوئی ٻی سیٹ تے کنٹیسٹ کرنا پوسی تو وی، اور اگر مطلب میرے کولوں زیادہ کوئی ٻیا کوئی دوست ایسا جیڑھا واقعی مطلب کیپیبل ہوسی تے اساں سارے رل مل کے ہوندے نال ہوسوں۔ ٹیم ساݙی الحمدللہ بڑی اچھی ہے، تساں وی ڄاݨدے ہو، تہاݙے ڈھیر سارے دوستاں نال ہے ڈسکشن، اللہ کریسی انشاءاللہ ہک پازیٹیو ہوسی۔ ہیویں نوجوانیں نال ہی پاکستان دا مستقبل ہے۔ اور انشاءاللہ اینجھے بہادر ہمت والے نوجوان اگر ہر شعبے وچ موجود ہوون اور ہیں جذبے دے نال کم کریندے ہوون تاں یقیناً جیڑھا کہ قائد اعظم دا پاکستان ہا، ہوندا خواب شرمندہ تعبیر ضرور تھیسی۔ ایندے نال ہی کائنات ملک کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ۔